فنيلة أمي جلنتنا ملاتي صوميكا قلبينكنا وسوانانو ولن وطئم مسافك إشانو برانا بن سامر موليدنا وقيما كوهاتو كان شمانيونا يتبلي بارتهم سبان فتكنا يتني ببارج مسكان قردبي يتنبي يبسابي يبسابي ينتابي ينتابي يتنبي يتنبي لسانوني وانفسوني يمني داستما وزفروا وكسوتي سيبا سكسونا سنسيري ما وانا سيكي بكوريري ميرو وكسيروا يمي أروچا إرسوا Yama Bajan belejan faisena bire asamu ane faisena bire habai bore age bongore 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 alele yo alele yo atudehene akugo enquan denso adane denso eshkora እንኳን ለሃኝ አብነር ተምባሮ በረዳ ምንጭ ሙሽቶ አቋሚ ወላ ረክለይኖ ቦማከሳ አንቀቆ ከተሳ ቾመገሉሳ ኦሆ ለሞት ኦሆ ለሞት ወንገነገስ ቢው ለሞት ኦሆ ለሞት